Nare!
قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد وقوله الحق: بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. پروردگار عالم خپل پاک او پاکیزه کتاب کې وی صدما اهل بیت سره مینا وکوه حبیبا دی خلق ته ویا صدما اهل بیت سره مینا وکي تاسو وکو چې تا اهل بیت چوک دی من قرابتو کلذینا الذی وجبت محبتهم تا اهل بیت چوک دی چې چا محبت واجب دی نو جواب کی غور تو ویل حسن دے حسین دے علی دے اور فاطمہ دے جب بتاؤں سے مسلمانانو آگا کلمہ گو کسانو حسین سر سو اکڑلو حسین نن کربلا کا میدان کے 72 کسانو سر رگلے دے تو حسین لکھ کر کے اتلس کالو سوال علی اکبر دے حسین لکھ کر کے دیار لس کالو نوجوان شباب Thank you.
Karbala de Hakuliyara.
Karbala de Hakuliara, Murahida Karbalayo, Karbala de Hakuliara,
Shantake di Ravanaya, Vikapan
بدر فصلہ بھی وہ فاتحہ فان فاتح لالا شانتا کے دی روانا یا Hey, Mabika Pan, Patilala, Shanta Kedi Ravanaya.